Ассалому алайкум, ёру дӯстон, муҳтарам ҳаводорои канал. Мана мо, худо хоҳад, ба вақти бомдодӣ омодагӣ дисодем барои оши ва маъракаи арӯсу домодӣ. Ба ман дасти повар дард намекунад, эшони ҳоҷӣ то куҷум ким куҷоҳо ваёшон рафтагӣ аст. Номошон ким хеле ошои болаззат доранд ва касое ки хӯрдагӣ бошанд оши ҳоҷира, ҳатман дар зери комментариҳо ҳам маззаи оши чашидагия бо баён кунанд. Мана меҳмонои мо аз худи Ӯзбекистон. Хай, торик асту, торик аст. Хай, ба ҳар ҳол андаке ҳам бошад барои дӯсто, барои хотири ин ки баъзеҳо нестанд дар ҳамин тӯи маъракаҳо, бояд дида ёд менанд. Шӯраҷон, чӣ гуфте? Ҳоле дар паси саҳна баъзе корҳо шуда истодааст. Аз он чизҳоро як наворгирӣ мекунем, ки бинам маззаи харбуза чӣ хел аст. О, маззаи харбуза чӣ хел аст? Ба мазза асал обхӯра, оби асал кара. Чӣ хай, мисли ҳамешагӣ Муродбек дар корҳои ҳамин омода кардани достархон ҳамин ҳамеш омода ҳастану камари ҳиммат бастига ҳастанд дар ҳамин хел корҳо. Нафас нафас намекушанд ки. Хоҷам, хеле ака хоҷам табрик карданд шуморо, хеле гуфтанд, дар нуму муборакшон кунед, гуфте. Барака ёбанд дӯстон, агарчи аз ҷойҳои дурам бошанд, боам хел хурсандиро вай мекунанд, ба ҳам мебинанд. Гуфти бародарои ӯзбекае ки қовун есам, мегӯ, саҳар е, саҳар емасанг, заҳар е. Бисмилло. Ба маза. Ин чаша чӣ хела? Қовун есам. Не, ин чаша ман баъд гам мезанем, кудум ай нағза. Тарбуз есан, абезе. А, тарбуз. Бисмилло. Илтимос. Мана, бисмилло, Аллоҳ баракот диҳад дар ҳамин деги маърака. Барака ёб. Дасти шумоҳо э зарашумё нафаҳм. Бисмилло. Вой. ولی یک چی منطقش نمیکنن، چه منطقش کنن؟ ادب چی کرده گوزن سخنای بیجار در این دبر کردن تو برساتی. بسم الله ماشاءالله. ایشون آجی چند کیلو؟ 60 کیلو. ماشاءالله. خب بس معرکه زیادی خب بر خیشی خیشوده این بر بیمارو این طرف اون طرف خودش تغری میشه. بابا، السلام علیکم. بیا پلی تیری که میآورد. تیری کی بیاره؟ من شاگردی حاجیرم در همینجا تیرک دستادیم. روز زور برم زنکی. یکی از secret های حاجی او شنبه وای میکنه. Сари лимои бурида ва дар ҳамон байнаш мегузоранд, ки масалан як таъми хос метиҳад дар ҳамин ош. Баҳром дар хизмат, мошоалло. Мана Садриддин мошоалло лагантор якта якта ҳе боло боло шукнед гирешун, боло боло шукнед гирешун, ҳар якти вай мере мебе шуд сет шигире бире. Мана худо хоҳад пираи кор фотиҳаи кор досодям. Дар ҳаққи мусофиро ва дар ҳаққи соҳибои ту ягон сухани табрикиами, дуои неками. Аллоҳ акбар. Мана ба саҳар фотиҳаи пирои диёрам гирифте. Бед марамат недаку. با چی با؟ پس مووا من این خیشو حاضرم در خدمت. اینکه مهمون ازبکستان، مهمون ازبکستان. من ماشاءالله حاضرم مراد به احمد صبح صالح خیلی خدمت اند برکی آوان. آه برکی آوان. من بچه خالم هم اینجا نگاه کردن که کی مهمونا میبیان در خدمت شما برای کی آوان. الکی مردم آمادگی دیدن برای آمد آمد مهمانان عالی قدر برای کی آوان. بسم الله. آش برای تگرو کردن آش کم میکنن اول. آش میند وی میکنن، سبزی میکنن، شلغم میکنن، اینجا هم آش میکنن. تگرو کردن بده برای خاطر ارالش کردن اون ازبکی شد. حالا این کلمه من با بعضی میگن که ارالش گفتی این گفتی. ماشاءالله ماشاءالله. ادرین بوغ نمیتوانه که دیگرش بیاره. شاهدم اگر ویدیو تماشا کنن دیگه یا دایات چون خیلی گوشت برداشت داده بودن. احتم اگر بینید که خودتون با یادتون میگم میخنده. بوج بابا بی با کوره خر مبارک شوه. مردم سوزه شدگی باشه سه عبدالخو کار شما سر میشه بی ما میوتم احویاش خورم دیا الله همین عروس داماد بخت سعادتمندی دنیا و آخرت نصیب روزیاشون گرداند در زندگیشون همیشه خوشبخت باشن فرزندای صالح صالحه نصیب روزیشون گرداند. خودی جنبوله کجا تعریفش مینا؟ هم پتش میگم. ترکمنستان. این ترکمنستان. جنبل ترکمنستان. این کجا دست راست کردم ممکن این نمود نخدا. اخوجان خیلی مودای اون کس با هم خیلی پرود میخوردگی باشد حاجی وای کند. این کس یافته میتیم. یا اینکه آدرسشون میگویم. عبدالقهار دمی ویاد این به حرمتی نشد. بسم الله. بسم الله ماشاءالله. دستان در نرشان آجی باور کنید عبوس مست شدیم. حاجی به مرمت کنید. الله اکبر. حاجی کارهای خیر مبارک شود. برای کی آوید؟ عادل به یاردم پیرای دیار یک یکتا امسادیم. من این پیرای دیار دیگه برای خوش اومدید برای اینجا وظیفه دار شده دیگه هستن. مردم خوش اومدید میکنن. ماشاءالله. تقریبا ده همینجا میستونه. نه شما اینجا میستی، همه پیشان نیستی. این خنده شده. نه نه. مرکز یا گوشتاش شو نه. بابا زیب بوله لگن همینو دارم. همون زیب دادن نه. بچه تنک تنک همیدی؟ ها؟ تنک تنک تنک. همینه؟ اینی امی اکوما. خدا خود آش آماده شد دیگه هم برای کشیدن و این کالسیم کت شوگه. شوگه نمی‌دونم خبر. بابا جو هم دبلون نه. شوگه دا مهرون. می‌ترسی؟ مرمتا یوتی یافتی. مثل همیشگی اول در آش معرکه برای بیمارو یک نمیتونم به خونه احمد همون جایی که بیمارایی که نمیتونن اومدن همونا آش گسل میکنن. اولا همون جا گسل میکنن آشه. این بود اندکی برای شما دوستا از رفتی آش ریزه کردن و گوشت ریزه کردنش برای شما نوار گرفتم. اگر ویدیو معقول باشد حتما در زیر نوار فکر و عقیده خودتون می نویسید.